الله أكبر الله أكبر. أهل الصدق والوفاء والمودة والمحبة ينظر فيه إلى من تاب وراقب ربه في السر والعلانية، ينظر فيه إلى من تغافل عن عيوب الناس وتأدب بآداب الإسلام. ليس العيد لمن أكل وشبع ولبس الجديد، إنما العيد لمن خاف يوم الوعيد. فاعتبروا يا أولي العلم والملام، أين من كان معكم في العيد الماضي؟ أفناهم الزمان لا يعودون في حين والزمان. فاعتبروا يا أولي الألباب لا تسوا. والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها المؤمنون اسمعوا واتعوا، إن الله أمركم بأمر بدأ فيه بنفسه وسن بملائكة المسبحة القدس وسلس بكم أيها المؤمنون من برية من جنده وإنسه. فقال تعالى مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه، وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، خصوصا على أفضل البشر بعد الأنبياء بالتحقيق خليفة رسول الله صلى الله عليه وسلم سيدنا أبي بكر الصديق، وعلى الزاهد الأواب الناطق بالحق والصواب سيدنا عمر بن الخطاب، وعلى كامل الحياء واليقين سيدنا عثمان بن عفان، وعلى أسد الله الغالب سيدنا علي بن أبي طالب، وعلى أبي سيدنا أبي محمد الحسن أبي عبد الله الحسين، وعلى أمنا فاطمة الزهراء، وعلى أمين شريفين المكرمين المنزهين من الدناس والأرداس سيدنا حمزة وسيدنا عباس رضي الله تعالى عنهم أجمعين، وعلى تمام الأشهاد المبشرة صلاة وسلاما دائمين متلازمين إلى يوم الدين، وعلى جميع الصحابة والتابعين وعلى أزواجه الطاهرات. وقد قال رسول الله صلى الله عليه وسلم: مثل أهل بيته كسفينة نوح، من ركبها نجا ومن تخلف غرق. وقال رسول الله صلى الله عليه وسلم: خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. وأيضا قال صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم بأيهم اقتديتم اهتديتم. وقال أيضا: الله الله في أصحابه لا تتخذوا غربا من بعض، فمن أحبهم فبحب أحبهم ومن أبغضهم فببغض أبغضهم. اللهم أعز الإسلام والمسلمين وانجز وعدك وكان حقا علينا نصر المؤمنين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. أوصيكم بتقوى الله والسمع والطاعة في السر والعلن. وقال النبي صلى الله عليه وسلم: عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين، تمسكوا بها وعضوا عليها بالنواجذ. ولا يقعد قوم يذكرون الله إلا حفتهم الملائكة وغشيتهم الرحمة. فاذكروا الله يذكركم وادعوه يستجب لكم، ولا ذكر الله تعالى أعلى وأولى وأعز وجل وأعم وأتم وأكبر. الله أكبر الله أكبر لا إله إلا الله. الله ঈদগাহ জমাত হৃদয় জমাত তাকিয়া আল্লাহ ঈদগাহ তাকিয়া আমরা নিষ্পাপ বানাইয়া বাড়ির দিকে ফিরাইয়া দিও ইয়া আল্লাহ। আল্লাহ ইয়া রহমান রাহিম ভিক্ষা চাই, আমরা পিছনের তমাম গুনাহ খাতারে মাফ করে দাও। আল্লাহ ইয়া রহমান রাহিম খাস করে আমরা কবরবাসী মায়ের বাবারে মাফ করে দাও। আল্লাহ আমরা লালন পালন করতে গিয়ে আমরা মাই বাবাই কত নামাজ ছাড়ছেন, কত রোজা ছাড়ছেন ইয়া আল্লাহ। অন্ধকার কবর আল্লাহ আপনার কাঠগড়ের মধ্যে যে আটকা ফুরিয়ে হলেন আল্লাহ ঈদের জামাতের মুসল্লি হলে ভিক্ষা চাইয়া আল্লাহ আল্লাহ আমরা মুর্দেগান মাফ করে দেও। খাস করে আমরা জিন্দামাই বাবার নেক হায়াত বাড়াই দেও, নেক আমল করার তৌফিক দেও আল্লাহ। আমরা ভাবি দূর করে দেও।